सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। تنهنجي ڪري اسان انسان جيڪي به آهيون ۽ گهر آهي ته وري اهو شادي يا ويواهه جي ڪري آهي. جيڪڏهن شادي هوندي، گهوٽ ڪنوار هوندو ته سڀ ڪجهه اهي رشتا نه ته پيدا ٿيندا نه ته ٿيندا ئي نه، سڀ ڪجهه ختم ٿي ويندو. تنهن جي ڪري اسان انسان جيڪي آهيون صرف اسان کي هڪڙي چيز ياد رکڻ کپي زندگي ۾ اسان شڀ کي شڀ بڻائي ڪري رکون. انهي ڪري ويهان کي شڀ چيو ويندو آهي. اهو شڀ آهي، اسان شڀ بڻائي ڪري رکون. ۽ شڀ بڻائڻ جو مقصد آهي، اهو آهي ئي پيار ۽ محبت جو رشتو. ٻاهر جيڪو آهي شان مان جو رشتو آهي، در کان ٻاهر. در جي اندر گهر پيار ۽ محبت جو رشتو آهي. تنهن جي ڪري گهر ۾ اچي ڪري ڪڏهن پنهنجي داداگيري نه هجڻ کپي اتي شوبازي نه هجڻ کپي. گهر ۾ اچي ڪري پيار سان سڀ برابري آهي جيڪا به آهي. جنهن ڏينهن گهر ۾ اچي ڪري داداگيري ڪنداسين اتي سڀ رشتا ختم ٿي ويندا. جيئن ڪوئي ايندو سدائين غصي ۾ ايندو، ڪاوڙ ۾ ايندو، ڪنهن کي ڏيکائيندو. جيئن ايندو يا ته اهي چوندا اهو نه اچي چڱو آ، جي اچي ته ڪوئي ڪوئي پنهنجي ڪمري ۾ هليو ويندو، ڪوئي ڪاڏي هليو ويندو، ڪوئي نڪري ويندو، ڪو ملڻ لاء به تيار نه هوندو. تنهن جي ڪري گهر هميشه پيار ۽ محبت سان شڀ سان هلندو آ ۽ سنسار شان مان سان هلندو آ. تنهن جي ڪري بزنس، ڪاروبار، پئسو، پدارت اهو صرف انسان انهي ڪري چاهيندو آهي ته جيئن منهنجي ٻاهر عزت مان شان هجي. جي عزت مان شان نه هجي ته پوء وري ٻاهر به ڪم جو ڪونهي هوندو. صرف انهي ڪري ڀاونا صرف اها هوندي آهي ته منهنجي ٻاهر هر ڪو چڱو سمجهي، بهتر ٿئي، ٺيڪ ٿئي. انهي ڪري ڏسنداسين اسان ٿورو پراڻي دور ۾ وينداسين ته جيڪو به امير هوندو ان کي امير، شاهوڪار، وڏو ماڻهو جيڪو به سڀ اهي چوندا. ان جي چوڻ جي پوئتان مقصد به اهو هوندو جو انهن هڪڙي سنڌي جي ڪهاوت هوندي ڀئي وڌ ۾ سڀ جا ڀاڱا ني. معنيٰ جيڪو انسان ترقي ڪندو وڌندو ان ۾ سڀني جو حصو برابر هوندو آهي. ڀئي اسان جي شهر جو شان جو هوندو بهتر هوندو اهو جيڪو وڏو ماڻهو هوندو اهو به سڀني جو خيال ڪندو دک سک ۾ خوشي غم ۾ پيار محبت ۾ سڀ سان هلندو. انهي ڪري هر وڏي ماڻهو جي پئسي واري جي شاهوڪار جي گهر ۾ ڏاڍي عزت هوندي شهر ۾. ڇاڪاڻ جيترو پئسي وارو هوندو اوترو ان ۾ ڪوالٽيز اوتريون گهڻيون هونديون ۽ جڏهن کان صرف پئسو آيو ڪوالٽيز گهٽيون هر ڪنهن صرف پاڻ وٽ رکيو ته پوء انهي ڏينهن کان وڌو ته جيڪي شاهوڪار يا امير جيڪي آهن انهن جي اهي شاهوڪار پهرين کان وڌيڪ رهيا پر اها عزت انهن جي نه رهي. اهو پيار ۽ محبت نه رهيو. پيار ۽ محبت هميشه برابري سان هلندو آهي. هڪڙو وڏو ڪيس ٿيو هاڻي ايران ۾ ڏاڍو سٺو ڪيس ٿيو. هڪڙي شهر ۾ ڏاڍو پيار محبت هئي پاڻ ۾. پاڻ ۾ ملندا ڳالهائيندا سڀني سڄي شهر ۾ جيڪو ڳوٺ هن جو هيو گائون ايڏي هن جي محبت هوندي. ننڍ وڏائي جو قدر، هڪ ٻئي سان پيار محبت ايترو وڌندو هلندو. ڏسندي ڏسندي سڄي شهر ۾ هر ڪو پنهنجي ليکي ٿي ويو. معنيٰ اها محبت او پيار ڀئي مليو ته ٺيڪ آ نه ته جيئن اڳ ۾ شهر ۾ ڪوئي ڏکيو بکيو هوندو ئي نه هو. سڀ هڪ ٻئي جي مدد ڪندا، هڪ ٻئي سان هلندا، هڪ ٻئي جو خيال ڪندا پر هاڻي هر ڪو پنهنجي ليکي هوندو چڱي وقت کان. آخري اچي سڀني محسوس ڪئي يار ايڏي پنهنجي شهر ۾ محبت هوندي آهي محبت وئي ڪاڏي؟ تان جو سڄو شهر جيڪو آهي ڪٺيو ٿيو. يار جيڪا اسان جي پاڻ ۾ محبت هئي محبت ڪاڏي گم ٿي وئي آهي؟ آهيون سڀئي ساڳا، پئسو، پدارت، مال، پريم به ساڳو آهي، محبت به ساڳي آهي، هڪ ٻئي جي لاء هروڀرو چئون نفرت آهي اها به ڪونهي. پر جيڪو پيار محبت هيو، هڪ ٻئي سان ملڻ هيو، هڪ ٻئي جو سک دک جا ساٿي هياسي، ڪوئي اسان جي گهر ۾ ڏکيو بکيو هوندو ئي نه هو، اهو سڄو ڪاڏي ويو؟ سڀئي تلاش ڪيو. ان جو 4-5 ڏينهن سڀني جو روز ميٽنگ ٿيندي، سڀ ويندا هڪ جڳهه تي شهر وارا، جيڪو ڊسڪشن هلندي. ڊسڪشن ڪري ڪري آخر جيڪو نتيجي تي پهتا، چي يار پنهنجي محبت ۾ جيڪو وڌ ۾ وڌ ڏکي چيز آهي نه خراب چيز آهي، جنهن اسان جي محبت ۽ پيار ختم ڪيو آهي، اهو اسان جو فرض آهي. انهي ڪري فرض کي ٻاهر ڪڍو، اسان سڀ سکيا رهنداسين، خوش رهنداسين. ۽ سڀني ملي ڪري جيڪو ئي شهر هيو، جيڪي شهر ۾ جنهن جا به فرض هيا، گهرن ۾، ٻاهر، دڪان تي، جيڪي هيا، کڻي ڪري سڀني يا ته مائٽن کي کپنداني ڪوئي کڻي وڃي يا کڻي ڪري سڀ ٻاهر ڦٽي ڪري آيا. جيئن انهن سڀني فرض ڪڍي ڪري ڦٽا ڪيا، ٻاهر ڇڏايا، وري پيار محبت سڀ اوتريون رونقون بحال ٿي ويون، سڀ سڀ اوترا خوش، اوترا وڌيڪ، پهرين کان وڌيڪ رونق ٿي وئي، سڄي شهر ۾ خوشي. جڏهن ان کان پڇيائون، چيو يار اڳ ۾ اسان جي گهر شهر ۾ فرج ڪنهن کي ڪونه هو، جيڪو به ڦل فروٽ کاڌو پيتو سڀ تيار ڪندا هئاسين، ڀئي اجايو خراب ٿي وڃي، سڙي وڃي، پر تيار ڪندا، سڀ پيار محبت سان سڀ ٻين کي ڏئي ايندا هئاسين، سڀ کائي کائيندا هئاسين، هڪ ٻئي کي ڏيندا هئاسين. جڏهن ڪو فرج آيو، اسان سڀني بچائي ڪري پوء اتي رکي ڇڏيوسين، ان ڪري ڪنهن کي ڏيون ئي نه پيا، ڪنهن سان مليون ئي نه پيا، سڀ ڇڙو رکي پيا ڇڏون ته ڇا ٿيندو، سڀ ڪجهه ختم ٿي ويندو.